الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله محمد رسول الله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه. يا الله میرے سب گناہ تو توبہ. اللہ دا اسم بے سلسلہ نقشبندیہ قادریہ نا نقشبندی سلوک تے قبول کیتا قبول کیتا قبول کیتا قبول کیتا. آمین. نماز پڑھا کرو تے درود شریف ہزارہ ہر نماز وا پڑھا کرو شجرہ شریف لا لینا سارے ساتھ باقی کھانا کھاؤ جا لو جی باقی ہم سب دعا کر چھڑ جو ہتھے ہن سپیکر تے سارے جڑے ہیں